جی، کیسا ویو لگی رہیا ہے۔ بنگ لیول کراسنگ۔ اور 1913 وچ اے ہیڈ جیہڑا نا اتھا بنتا سی۔ 1913 تو لئی کے اج تک تساں بالکل اپنی اصلی کنڈیشن وچ اے موجود۔ اے سامنے تساں تکنے پے ہو منگلا آلی سائیڈ، اور لہڑی کراس کری کے جس لے تساں اتھا اچھنے ہو، اور سامنے تساں کی لہڑی آلا جیہڑا پبلک پارک ہے نا، او وی تساں کی نظر اچھنا ہوسی، تکو جھولے چلنے پے۔ جیہڑا میں اتھوں تساں کی بجلی گھر دسنا سا نا، جیہڑا پرائیویٹ کمپنی بنایا ہوا ہے، او اے سامنے آلا ہے۔ سورج نا ویو تکو ساں، کیا خوبصورت نظارہ، ماشاءاللہ۔ اور بلیو کرسو کہ اتھا میں کھلتے آں نا، تے جس طرح پتہ چلا کہ اے سی نے اگے بندہ کھلتے آوے، اتنی ٹھنڈ اس جگہ پر محسوس ہوئی رہی ہے۔ اے پانی اتھوں جیہڑا اگے جائی رہیا سی نا، اے پانی اگے ویسٹ ہوئی رہیا سی۔ اس پانیا کی اتھوں بند کری کے تے اس نے نال بالکل پرائیویٹ جیہڑا نا اک بجلی گھر بنیا ہوا ہے۔ اے سا ویو تکنے پے او بنگ ہیڈ نا، اس کی جیہڑا نا ہیڈ کی بالکل بند کیتے ہوا ہے۔ اتھا کنٹرول روم جیہڑا او بنی رہیا ہوا ہے، گورنمنٹ نی زیر نگرانی، اور اتھا دو ٹربائناں جیہڑیاں نا او اس پانیا پر وی لاسن، تاکہ بجلی جیہڑی ہے نا او اتھوں پیدا کری سکن، کیونکہ اے پانی جیہڑا ہوا ہے ویسے وی تے اگے جائی رہیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب، تساں لاسٹ اک ولاگ تکیا سی جاتلاں ہیڈ نا، اور اج میں تساں کی لئی کے آیا واں جناب، جیہڑا سب تو پہلا جیہڑا ہیڈ بنتے ہے نا، اس نا نام ہے بنگ۔ بنگ ہیڈ ہے اے منگلا آلی سائیڈ پر اگر تساں اچھنے ہو نا، لہڑی تو جیہڑا کراس کرنے ہو تے اگے جناب اے پہلا ہیڈ ہے جیہڑا نہری نظام نے سلسلے چ بنایا گیا سی۔ پھر اس تو اگے جیہڑا وے او جاتلاں آلا ہیڈ اچھنا وے، اور جاتلاں آلے ہیڈ تو اگے پھر جگو ہیڈ اچھنا وے۔ اور اتھے نی جناب تساں کی اج صورتحال دسنے آں۔ سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی جناب سیر کرانے آں بنگ ہیڈ نی، جیہڑا پہلا نہری نظام وچ ہیڈ تعمیر ہویا سی منگلا تو۔ تے جناب اتھے تکر جیہڑا نا ٹرین جیہڑی ہے نا او وی اچھنی ہونی سی کسا زمانے وچ۔ اے جیلے ہیڈ بنتا ہوئے اس نا جتنا سامان ہے نا اے سارا ٹرین اپر جیہڑا وے او اچھنا سی، لیکن ہے کہ پھر آہستہ آہستہ جیہڑا او ٹرین وی بند ہوئی گئی، پھر بلکہ اس نیاں پٹڑیاں وی کچھ جگہ پر بچھیاں سن، لیکن آہستہ آہستہ پھر تساں کی پتہ نا، اتھا پاکستان ہے، اتھا کوئی چیز جیہڑی ہے نا او چھوڑنے کونی کوئی وی، تے او وی جناب ختم ہوئی گیا نشان۔ تے باقی آ کہ اچھو ہن تساں کی جناب بہت خوبصورت ویو ہے او دسنے آں، اور تساں لازمی ماڑا چینل جیہڑا او سبسکرائب کرو، بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اگر تساں کی ماڑی ویڈیو پسند اچھنی ہے تو اس کی لائک وی کرو اور اچھا جا کمنٹ وی کرو۔ تو ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، اے سا ویو تکنے پے او بنگ ہیڈ نا، منگلا لہڑی کول ہے اے ہیڈ، جس طرح کہ میں تساں کی پہلے وی دسیا ہوا ہے، اور اس کی جیہڑا نا ہیڈ کی بالکل بند کیتے ہوا ہے۔ اے تکنے پے سو جس طرح جاتلاں آلا ہیڈ ہے نا، اس نے وچوں پانی اوپن کیتے ہوا ہے، اور کافی بڑا ہیڈ ہے او، لیکن اے چھوٹا ہیڈ ہے۔ آخری جیہڑے اک دو دروازے نے، اتھوں بالکل مائنر جیا پانی ہے نا جیہڑا، او نکلی رہیا وے۔ او وی میں تساں کی پارلی سائیڈ جتھوں سیڑھیاں لگیاں نا، اتھوں میں تساں کی جائی کے تے او وی وزٹ کراساں۔ اے سامنے تو سیڑھیاں جیہڑیاں نا بالکل اتھے اینڈ پر اچھنیاں پیاں۔ باقی ہے کہ اتھوں تساں ویو تکنے پے او کہ اے جناب ہیڈ ہے نا، بالکل بند کیتے ہوا ہے، اور اتھے کوئی وی بندہ نہ اچھی سکنا تے نہ نہائی سکنا وے۔ اچھا، میں ہن تساں کی اس نی جیہڑی دوسری سائیڈ ہے نا، او ویو کرانا وا۔ سائیڈ تساں تکنے پے او کہ پانی جیہڑا نا بالکل فل ہے، اور سامنے جیہڑا نا اے نویں روڈ بنتی ہے۔ جس طرح جاتلاں آلے ہیڈ اپروں پہلے ٹریفک چلنی سی نا، پہلے اتھے وی اسے طرح ساری ٹریفک جیہڑی ہے نا، او اس ہیڈ نے اپروں چلنی سی اس جگہ توں۔ لیکن ہن اس نے متبادل جیہڑا نا، او اگے پل وی بنائی چھوڑیا ہوا ہے۔ تساں کی اس نا وی ویو کرانا وا جائی کے، بہت خوبصورت پل ہے۔ اگر میں اتھوں تساں کی زوم کری کے دساں نا، اے تکو سامنے۔ اے پل جیہڑا وا ہن نواں بنتا وا ہے، اور اس نے اپروں جیہڑی ہے نا، او ساری ٹریفک ہن چلنی ہے۔ بہت خوبصورت ویو تساں تکنے پے او بنگ ہیڈ نا۔ اچھا، ہن تساں کی نا اس پانیاں تو، بلکہ جیڑا اے سامنے آلا جیڑا بنتا ہے نا پل، اس نے جیڑی پرلی سائیڈ ہے نا، اس نا ویو جیڑا نا بہوں کمال نا اور بہوں خوبصورت پانی نا ویو ہے اتھے، بالکل شیشے اور صاف پانی جناب اتھوں جیڑا نا آؤٹ ہوئی رہیا ہے۔ اچھا، ہن اتھا جلنا وا، اے سارا اساں ہن اس نا ٹاپ ویو تکنے پے ہو کہ بالکل اس کی جیڑا نا ڈرائی کیتے آنے۔ اور باقی اے سارا ایریا جیڑا نا، اے تساں تکنے پے ہو کہ کافی گھنے درخت ہن اس سائیڈ پر۔ اے تکنے پے ہو جس طرح سیم ڈیزائن ہے نا جاتلاں آلا، اوہے ڈیزائن ہے۔ جس طرح اس کارنر چوں میں تساں دسیا سی کہ سامنے جائی کے اگوں جیڑا نا جبی آلی سائیڈ جانے نے، شکریلے آلی سائیڈ جانے نے، اس طرح اے پل جیڑا نا ہن بالکل اسی بند کیتے ہوئے ٹریفک اسے، جیڑا چھوٹی موٹی ٹریفک اس نے پر چلنی ہے اجے وی۔ اور باقی اے پانیاں نا ویو تکو تساں۔ اس سائیڈ پر وی جیڑا انگریزاں نے دور نی جناب، اے لگی ہوئی ہے بوڑی، اے تکنے پے ہو۔ اے جیڑی ہے نا بہوں بڑی بوڑی ہے، اور سامنے جیڑا نا اور چھوٹے درخت وی ہن بوڑ نے، اے تکو۔ جس لے نہری نظام بنیا سی نا، تے اس نیاں پوریاں سائیڈاں پر جیڑا نا اسے طرح درخت لائے سن، اور انہاں درختاں کی لانے نا مقصد اے سی کہ جیڑا نہر ہے نا، اس نے اندر شگاف نہ پوے اور پکڑ جیڑی ہے نا، او مضبوط رہے۔ جس طرح سامنے تساں تکنے پے ہو، ایلا پودا تساں تکنے پے ہو نا، اسے طرح پودے جیڑے نا پارلی سائیڈ توڑو توڑ لگے سن، لیکن جس لے اے روڈ وغیرہ اسی کھلا کیتا نے، تے او سارے جیڑے پودے سن نا، او بالکل ختم کری چھوڑے۔ اچھا، میں تساں کی ہن تھوڑا کولو جلی کے نا، اے یونیک ویو تکانا وا۔ سورج نا ویو تکو تساں، کیا خوبصورت نظارہ، ماشاءاللہ۔ اور بلیو کرسو کہ اتھا میں کھلتے آں نا، تے جس طرح پتہ چلا کہ اے سی نے اگے بندہ کھلتے آوے، اتنی ٹھنڈ اس جگہ پر محسوس ہوئی رہی ہے۔ اے تکو جی۔ کتنا صاف شفاف پانی ہے، کیونکہ منگلا بالکل اتھوں نال ہے اور پانی جیڑا نا اتھے کول ہے اور گندا نہیں ہویا پانی، کیونکہ اگے جیڑا ایریا ہے نا، اس ایریا وچ کافی زیادہ لوکاں جیڑا نا گٹر لائن ہن جیڑے، او وی اس نہر نے اندر سٹے ہوئے نے، اس وجہ تو پانی جیڑا نا گندا ہوئی جانا ہے، لیکن اس جگہ تو پانی تساں تکنے پے ہو بالکل صاف۔ سامنے جیڑی روڈ تساں کی نظر آئی رہی ہے نا، اے جائی رہی ہے جناب اگے چیچیاں، کھڑی دربار وی جائی رہی ہے اور اگے جاتلاں آلی سائیڈ پر وی۔ جی جناب، ہن تساں تکو اتھوں ویو، میں بالکل اوہ جیڑیاں تساں کی میں ادھروں سیڑھیاں دسیاں سن نا، انہاں اپروں میں ہن بنی سائیڈ آیا واں اور میں تساں کی اس سائیڈ جیڑا نا اس نا ویو تکاں۔ اور اس نی جیڑی مین ریزن ہے نا، او میں تساں نال ڈسکس کراں نا۔ اے پانی اتھوں جیڑا اگے جائی رہیا سی نا، اے پانی اگے ویسٹ ہوئی رہیا سی، ٹھیک ہے۔ اور اس پانیا کی اتھوں بند کری کے تے اس نے نال بالکل پرائیویٹ جیڑا نا اک بجلی گھر بنیا ہوا ہے، ٹھیک ہے، لیز پر، اور اس واپڈا کولوں جگہ لئی کے تے اس پانیا نا جیڑا اتھوں پانی نکلنا سی نا سارا، اے ضائع ہونا سی۔ اے پانی جیڑا نا اتھے ہن بجلی گھر نے اندر جیڑا استعمال ہونا اور اس نے چوں بجلی پیدا ہونی ہے۔ ٹھیک ہے، اس وجہ توں جیڑا ایلا ہیڈ ہے نا، اس کی بند کر چھوڑیا۔ اور اتھا کافی زیادہ پہلے جیڑیاں نا ڈیتھاں وی ہوئیاں کافی بندیاں نیاں، اور بہت زیادہ رش ہونا سی اتھا، بندے جیڑے نہانے شہانے تے اچھنے سن۔ اس وجہ توں ہن اس کی بالکل مکمل بند کر چھوڑیا ہوا ہے۔ اور اس تو علاوہ مزید وی جیڑے نا اتھا بجلی نے جیڑے منصوبے نا بجلی پیدا کرنے نے، او وی جیڑے نا او لائی رہے نے۔ اگے جلی کے میں تساں کی او ڈیٹیل وی دینا وا۔ اے تساں ویو تکنے پے ہو، اتھوں جیڑا پانی اے جائی رہیا نا، اے بالکل سیدھا اگے جائی رہیا وا۔ جاتلاں ہیڈ کراس کرسی، جگو ہیڈ کراس کرسی، پھر اگے جیڑا نا منڈی بہاؤالدین آلی سائیڈ تک اے پانی جانا وا۔ اور اس نے بالکل اے سامنے تکو تساں بلڈنگ، اتھے کنٹرول روم جیڑا او بنی رہیا وا ہے، گورنمنٹ نی زیر نگرانی۔ اور اتھے دو ٹربائناں جیڑیاں نا او اس پانیاں پر وی لاسن، تاکہ بجلی جیڑی ہے نا او اتھوں پیدا کری سکن، کیونکہ اے پانی جیڑا وا ہے ویسے وی تے اگے جائی رہیا وا ہے۔ ٹھیک ہے، لیکن جس لے اس نے چوں بجلی پیدا ہوسی تے فر اے پانی جیڑا نا اگے جاسی اور اگے زمیناں سیراب کرنے واسطے جیڑا اے استعمال ہوسی۔ ایک بہوں اچھی نیوز ہے کہ کافی جگہاں پر جیڑا نا چھوٹے جیڑے منصوبے نے بجلی نے، او لان لگے ہوئے نے۔ جس طرح کہ میں پہلے تساں کی دسیا ہوا، اس سائیڈ وی جیڑا پانی بند کری کے لایا اور اس سائیڈ پر ایک کنٹرول روم بنی جاسی، تے فر اتھا دو ٹربائناں جیڑیاں نے او لاسن، تے اس نے چ جیڑا نا او بجلی پیدا ہوسی۔ اے تکنے پیو بنگ لیول کراسنگ۔ اس نے پر ساری ڈیٹیل لکھی ہوئی ہے اور 1913 وچ اے ہیڈ جیڑا نا اتھا بنتا سی۔ 1913 تو لئی کے اج تک تساں بالکل اپنی اصلی کنڈیشن وچ اے موجود ہے۔ ادھر پار کچھ بندے جیڑے نا، او نہانے پے، ذرا گرمی بہت زیادہ نا۔ ادھروں جیڑا ہن نواں پل بنتا نا، اچھا میں تساں کی اس نا ویو کراں، تساں تکسو تے جناب دل خوش ہوئی جاسی تساں نا۔ اے دیکھو سامنے ہن پورا اے بائی پاس بنایا نے۔ پورا دن گرمی برسائی برسائی کے نا، تے ہن تکو سورج۔ ہاں جی، کیسا ویو لگی رہیا ہے؟ ایتھوں جیڑا نا ہن پل سٹارٹ ہونا ہے، دیکھو۔ اے سامنے تساں تکنے پے او منگلا آلی سائیڈ، اور لہڑی کراس کری کے جس لے تساں اتھا اچھنے ہو، اور سورج نا نظارہ تکو، کیا خوبصورت ماشاءاللہ۔ اور سامنے تساں کی لہڑی آلا جیڑا پبلک پارک ہے نا، او وی تساں کی نظر اچھنا ہوسی، تکو جھولے چلن پے۔ اے جیڑی ہے پلے نی منگلا آلی سائیڈ ہے، اور اسے طرح اے سامنے آلی سائیڈ ہن جناب تکو۔ جیڑا میں اتھوں تساں کی بجلی گھر دسنا سا نا، جیڑا پرائیویٹ کمپنی بنایا ہوا ہے، او اے سامنے آلا ہے۔ باقی جتھا کھلی کے میں ولاگ سٹارٹ کیتا سی، جتھا بوڑی سی نا، اس سائیڈ جیڑا نا، اے پہلے اے رستہ جانا سی اور اتھوں ہیڈ نے اپروں بندے گزرنے سن، لیکن ہن اے پل بننے نی وجہ تو نا ساری ٹریفک جیڑی ہے ہن اس پاسے آئی گئی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ، تساں کی کمپلیٹ جیڑا بنگ ہیڈ ہے نا، اس نی معلومات دتی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اگر ماڑی ویڈیو پسند آئی ہے تے اس کی لائک کر چھوڑو، ماڑے چینل پر نویں ہو تے اس کی سبسکرائب کر چھوڑو، تے ایک پیارا جا کمنٹ لازمی کرے۔ تے اس سے نال اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔